ئەسسالامۇ ئەلەيكۇم، مۇھاجىرەتتىكى پۈتۈن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىز. مەن بۈگۈن شەرقىي تۈركىستاننىڭ داڭلىق سەنئەتكارى، ھەم ئېتيۇد، ھەم ناخشا ئابلىكىم كەلكۈن ئاكىمىز توغرىسىدا گۇۋاھلىق بەرمەكچى. تاجاۋۇزچى خىتاي كاپىرلىرى ئابلىكىم كەلكۈن ئاكىمىزنى سىياسىي ناخشا ئوقۇغان دېگەن بانا سەۋەب بىلەن تۈرمىگە، يەنى خىتاي ئۆزى دەۋاتقان ئاتالمىش لاگېرغا سولىۋەتكەن. بىز ئابلىكىم كەلكۈنگە ئوخشاش، ئابدۇرېھىم ھېيتقا ئوخشاش پۈتۈن سەنئەتكارلىرىمىز ئۈچۈن پۈتۈن دۇنيادىكى شەرقىي تۈركىستانلىقلار گۇۋاھلىق بېرىشىمىز كېرەك. چۈنكى ئۇلار خەلق سەنئەتكارى. مىسال، مېنىڭ چوڭ دادامنى تاجاۋۇزچى كاپىرلار 84 ياش ۋاقتىدا شېھىت قىلغان بولسا، ئۇنىڭ ئۈچۈن پەقەت مەن شاھىتلىق بەرسەم ۋە بەلكى ئۇرۇق تۇغقانلىرىم شاھىتلىق بەرسە، چۈنكى ئۇ مېنىڭ چوڭ دادام. ئەمما بىر سەنئەتكار دېگەن خەلقنىڭ سەنئەتكارى بولىدۇ. بىر ئۆلىما دېمەك، بىر ئۈممەتنىڭ، بىر مىللەتنىڭ ئۆلىماسى بولىدۇ. بىز مەيلى بىر ئالىم دەيلى، زىيالىي دەيلى، ئۇلار بولسا پۈتۈن خەلقنىڭ ئالىمى، پۈتۈن خەلقنىڭكى زىيالىيسى بولىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىر ئالىم ئۈچۈن، بىر زىيالىي ئۈچۈن، بىر سەنئەتكار ئۈچۈن، ھەتتاكى بىر باي ئۈچۈنمۇ، پەۋقۇلئاددە باي بولغان. چۈنكى بىر دۆلەتنىڭ تەرەققىياتى ئۈچۈن ئالىم بولمىسا، زىيالىي بولمىسا، سەنئەتكار بولمىسا، ئىقتىساد بولمىسا، ئۇ دۆلەت تەرەققىي قىلالمايدۇ. مانا مۇشۇ دۆلەتنىڭ تەرەققىياتىغا تۆھپە قېتىۋاتقان ھەم ۋەتەن شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ئەڭ كۈچ چىقىرالايدىغان سىياسەتچىلەر ئۈچۈن، ئىقتىسادى بار بايلار ئۈچۈن، ئالىملار ئۈچۈن، زىيالىيلار ئۈچۈن پۈتۈن خەلق ئۈممىتەن گۇۋاھلىق بېرىشى كېرەك، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن مەن ئابلىكىم كەلكۈن ئاكىمىز توغرىسىدا پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارنى گۇۋاھلىق بېرىشكە چاقىرىمەن. ھەم شۇنىڭغا ئوخشاش باشقا سەنئەتكارلىرىمىزدىنمۇ ئوخشاش. خۇددى ئىلھام توختى، پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارنىڭ سىياسەتكارى. ھەممىمىزنىڭ زىيالىيسى، ئالىمى. شۇنىڭ ئۈچۈن ئىلھام توختىدەك بىر ئاكىمىز ئۈچۈنمۇ ھەممىمىز گۇۋاھلىق بېرىشىمىز كېرەك. ئەمدى كېلەيلى، ئابلىكىم كەلكۈن. ئابلىكىم كەلكۈن ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا پۈتۈن خەلققە تونۇلغان. مەيلى يازغان ئەسەرلىرى، مەيلى يۇمۇرلىرى، مەيلى شېئىرلىرى، مەيلى ناخشىلىرى ئارقىلىق پۈتۈن خەلقنى ئويغاتقان، ئويغىتىش كۈچ چىقارغان بىر شەخس. شەرقىي تۈركىستانلىقلار ئىچىدە ئىنتايىن مەشھۇر بولغان بىر شەخس. ئابلىكىم كەلكۈن ئۈچۈن گۇۋاھلىق بېرىش ھەر بىر شەرقىي تۈركىستانلىقنىڭ مەجبۇرىيىتى، سۆيۈملۈك قېرىنداشلار. بىز بۇ پۇرسەتنى قولدىن بەرمەسلىكىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارنى ئابلىكىم كەلكۈن ئاكىمىز توغرىسىدا گۇۋاھلىق بېرىشكە چاقىرىق قىلىمەن. ئابلىكىم كەلكۈن ئاكىمىزنى بىزنىڭ ئەڭ تونۇغان ۋاقتىمىز ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ ئاتۇش شەھىرىدە ئاتۇش سەيلىسى ئۆتكۈزۈلدى. ئاتۇش سەيلىسىدە ئابلىكىم كەلكۈننىڭكى يۇمۇرلىرى پۈتۈن خەلققە تەقدىم قىلىندى. ئۆزى يازاتتى، ئۆزى ئوينايتتى. ئەنە شۇ چاغقى ئابلىكىم كەلكۈننىڭكى شۇ ئېتيۇدتىكى شۇ مەنزىرە، شۇ مەيدانلار، سۆزلىسەم گەپ ئۇزىراپ كېتىدۇ، قېرىنداشلار، كېيىن ئەمەلىيلەشتى. ئەنە شۇ چاغدا ئابلىكىم كەلكۈن دوختۇرخانىدا ياتقان كېسەللەردىنمۇ باجارىمىز. يولدا ماڭغان ئاشىق مەشۇقلاردىنمۇ باجارىمىز. ئەنە شۇنىڭغا ئوخشايدىغان نۇرغۇن نەرسىلەرنى دېگەن ئىدى. تاجاۋۇزچى خىتاي كاپىرلىرى ئەنە شۇنى قىلدى. ئەنە شۇ ئىشچۇ بىزنىڭ بېشىمىزغا كەلدى، قېرىنداشلار. ئەنە شۇنىڭغا ئوخشايدىغان ئابلىكىم كەلكۈن ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا خەلقنى ئويغىتىش ئۈچۈن نۇرغۇنلىغان ئېتيۇدلارنى ئىشلىگەن. يەنى داڭلىق، يەنى ئېتيۇدچىلاردىن ئادىل مىجىت، ئادىل مىجىتقا ئوخشاش باشقا سەنئەتكارلار بىلەن بىرلىكتە، يەنى ۋەتىنىمىزدە چاي ئوينايدىغان، يەنى چايلاردا ئەر-ئايال بولمىغان، يات ئايال بىلەن يات ئەر تانسا ئوينايدىغان، بىر-بىرىنىڭ بېلىنى تۇتىدىغان، ھاراق ئىچىشىدىغان ئىش ئەۋج ئېلىپ كەتكەن بىر دەۋردە خىتايلار بىر دىۋانە ئىجاد قىلدى. يەنى ئۇيغۇرلارنى بۇزۇش ئۈچۈن. ئەنە شۇ مەزگىلدە ئۇيغۇرلارنى ئىسلاھ قىلىش ئۈچۈن، ئەنە شۇ مەينەتچىلىكتىن، ئەنە شۇ ئەخلاقسىزلىقتىن ئۇزاق تۇرغۇزۇش ئۈچۈن ئابلىكىم كەلكۈن بىر ئېتيۇد يېزىپ، پۈتۈن خەلققە سۇنغان. پۈتۈن خەلقىمىزگە ئىبرەت بولسۇن دەپ سۇنۇلغان بىر ئېتيۇد. ئەمما نادان بەزى جاھىل خەلقىمىزچۇ دېگەن ۋاقتىدا تېخىدىنمۇ رەڭلىك سورۇنلىشىپ كەتكەن. ئاللا ئىسلاھ قىلسۇن. ئەڭ ئاخىرقى قېتىمدا بىزنىڭكى ئابلىكىم كەلكۈننىڭكى سەنئەت كېچىلىكىگە قاتناشتۇق. بۇ كېچىلىكتە مۇھەممەد سالىھ دەمىللا ئاكاممۇ دەۋەت قىلىندى. بىز مۇھەممەد سالىھ دەمىللا ئاكامنىڭ يېنىغا كېلىپ دېيىشتۇق. دەمىللا ئاكا كېچىلىككە بارامدۇق؟ مۇھەممەد سالىھ دەمىللا ئاكام دېدىكى، بالام، مېنى بۈگۈنگىچە نۇرغۇنلىغان سەنئەتكارلار كېچىلىككە چاقىرىق قىلدى، بارغا قىيمەتتە بارمىدىم، ئەمما ئابلىكىم كەلكۈننىڭكىگە بارىمىز دېدى. نېمە ئۈچۈن بارىمىز دەپ سوئال سورىدىم. دېدىكى، ئابلىكىم كەلكۈن پەقەتلا بىر سەنئەتكار ئەمەس دېدى. بۇ بىر ئىسلاھ قىلغۇچى دېدى. بۇ ھەم ياخشى بىر بالا دېدى. بۇنداق بىر ھەممە سەنئەتكارلاردا ئابلىكىم كەلكۈندە بار ئەخلاق، ئابلىكىم كەلكۈندە بار پەزىلەت، ئابلىكىم كەلكۈندە بار ئىدىيە بولغان بولسا، ما جەمئىيىتىمىزدە سەنئەتچىلەرنى خەلق بۇنداق ناچار تونۇمايتتى. خۇددى ھېلىقى بۇزۇق، مەينەتچىلىك، ئېچىقچىلىق دېگەنگە ئوخشاش، سىلىق يەردە سوپۇن تۇرمايدۇ، ئەر خوتۇن تۇرمايدۇ دېگەنگە ئوخشاش، خاتا چۈشەنمەيتتى دېگەندەك، يامان ياخشى بىر قىسقىغىنە بىر ئاۋاز بىلەن ماڭا چۈشەندۈرۈپ بەرگەن ئىدى. شۇنىڭ بىلەن بىز مۇھەممەد سالىھ دەمىلاچ ئاكام بىلەن ئابلىكىم كەلكۈن ئاكىمىزنىڭكى بۇ كېچىلىككە قاتناشتۇق. كېچىلىككە قاتناشقان ۋاقتىمىزدا ئۇ كېچىلىك شۇنداق ياخشى بولدى. ئۇنىڭ ئابلىكىم كەلكۈننىڭ ئېيتقان «قېرىنداش بىز» دېگەن ناخشىلىرىدىكى تېمىلارغا قارايدىغان بولساق، بىزنى قېرىنداشلىققا، بىرلىككە دەۋەت قىلاتتى. ئەنە شۇنىڭدىكى بەزى ئېتيۇدلار ئىنتايىن مىللەتكە، خەلققە بىر ئىبرەت بولىدىغان. «ئەسسالامۇ ئەلەيكۇم.» يەنى سالام بىلەن باشلانغان ناخشىلىرى. مانا مۇشۇ خىتايلارغا ئەڭ پۇتلاشقان، تاقاشقان يېرى مانا مۇشۇ يەر بولۇپتۇ. ئابلىكىم كەلكۈن ئاكىمىز بىلەن بىز ئەڭ ئاخىرقى قېتىم كۆرۈشكەن ۋاقتىمىز، يەنى ئىستانبۇلدا، يەنى زەيتۇنبۇرنۇدا ئۆزۈمنىڭكى، يەنى دوستلار بىلەن ئاچقان بۇغراخانا ئاشخانىسى بولدى. ئابلىكىم كەلكۈن ئاكىمىز مېنى يوقلاپ كېتىپتۇ. «ھە، ئۇكام، سىز مۇشۇ يەردە ئاشخانا ئېچىۋېپسىز، مۇبارەك بولسۇن.» دېدىكى، «بولسا ۋەتەن قايتىپ كېتىڭ. ھۆكۈمەت ئۇنچىۋالا ئەسكى ئەمەس، ناچار ئەمەس. سىز بارسىڭىز يا بىر مەزگىل بىر نېمە قىلىپ، سىزنى يەنە قويۇپ بېرىدۇ. چۈنكى سىز خىتايغا قارشى بىر ئىش قىلىپ باققان ئەمەس. ئۆزىڭىزنىڭ تىجارىتىنى قىلغان، شىركىتىڭىزنى قىلغان، ئاشخانىڭىزنى ئاچقان. شۇنىڭ ئۈچۈن سىز قايتىپ كەتسىڭىز مېنىڭچە ياخشى بولىدۇ. بۇ يەردە تۇرماڭ، ئاقچى، كۆكچى ۋە ھاكازا» دەپ ھەتتا ئۆزى تەربىيە قىلغان ئىدى. ھەتتا قالايمىقان ئادەملەرگە، قالايمىقان تەشكىلاتلارغا ئالدىنىپ كەتمەسلىكنى، مۇشۇ يەردە بەزى بىر تەشكىلاتلار بولغان بىلەن ئۇلارنىڭ يەنە بەزى يەرگە ئىشلەيدىغانلىقى توغرىسىدا نۇرغۇن گەپلەرنى قىلىپ، ماڭا شۇنداق تەربىيە قىلغان ئىدى. بۇنىڭغا زەيتۇنبۇرنۇدا ئەنە شۇ ھازىر بىزگە شاھىتلىرىمىز بار. مېنىڭ بىر دوستۇم بىللە ئولتۇرغان، ئابلىكىم كەلكۈن بىلەن بولغان ئەنە شۇ پارىڭىمىزنى ئاڭلىغان. بىزنىڭ ئابلىكىم كەلكۈن ئاكىمىزغا ھۆرمىتىمىز بارتتى. يەنى بىزنىڭ ئاكا دوستىمىز، بىزنى ئىنى دوستىدەك كۆرەتتى. ھەتتا ئابلىكىم كەلكۈن ئاكىمىز ئۇ قەدەر، نېمە دەيمىز، ھۆكۈمەتكە ئىشىنەتتى. يەنى ھۆكۈمەتكە قارشى بىر ئادەم ئەمەس دېمەكچى. ئەمما ۋەتەننىڭ ئىچىدە تۇرۇپ خەلقنى ئىسلاھ قىلىمىز دەيتتى. بۇ خىل ئىدىيىسى بارتتى. ئاقىۋەت قايدا بولدى؟ شۇ ئابلىكىم كەلكۈن ئاكىمىز ئۇ قەدەر ئىشەنگەن بولسىمۇ، ھەتتا مەن تۈركىيەدە «سىز كەتمەڭ، سىزدەك ئادەمنى ماڭا خىتاي بوش قويۇپ بەرمەيدۇ، سىز ئوڭاي ئادەم ئەمەس، ئادەتتىكى ئادەم ئەمەس. سىز مۇشۇ تۈركىيەگە چىقىۋېپسىز، مۇشۇ يەردە قېلىپ قېلىڭ» دەپ شۇنچە تەربىيە قىلساق، يا بىز ھۆكۈمەت ھېچنېمە قىلمايدۇ دەپ كىرىپ كەتكەن ئىدى. خىتاي تۇتۇپتۇ. ھەتتا ئابلىكىم كەلكۈن ئاكىمىزنىڭ قىزى ئائىلىمىزگە بىر ئىش بولاپ قالماس، ئائىلىمىزنىڭ بېشىغا بىر ئىش كەلمەس دەپ، ھەتتا بۇلتۇر 10-ئاينىڭ 1-كۈنى خىتايلارنىڭ ئۆتكۈزگەن، يەنى ئىستانبۇلدىكى 10-ئاينىڭ 1-ى، يەنى ئاتالمىش جۇڭگو قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقى دېگەن شۇنىڭ قاتناشقان ئىدى. نېمە بولدى؟ قاتناشقاننىڭ پايدىسى بولدىمۇ؟ بولمىدى. يەنە دارىسىغا سولىۋەتتى. مانا خىتاي مۇشۇنداق رەزىل خىتاي، قېرىنداشلار. كوممۇنىست خىتاي مانا مۇشۇنداق رەزىل خىتاي. بۇ خىتايدىن مەرھەمەت تەلەپ قىلىش، ياخشى بولاپ قالارمىكى، ئۈمىد كۈتۈپ قېلىش، ۋەزىيەت ياخشى بولاپ قالارمىكى دېيىشنىڭ ئۆزى بىر نادانلىق، ئۆزى بىر جاھىللىق، ئۆزى بىر ئەخمىقانلىق، قېرىنداشلار. ئاق كۆڭۈللۈكىمىز بىلەن بۇنى ئويلىشىمىز مۇمكىن. خىتايلارغا بىر پىرسەنت ئىشەنگىلى بولمايدۇ. مۇشۇنداق ئويلاۋاتقان قېرىنداشلار، ئاستا قوزغىلىپ كېتەيلى، ئويغىنىپ كېتەيلى، ئۆزىمىزنىڭ ھەق داۋاسى بولغان شەرقىي تۈركىستان داۋاسىغا جان-جېنىمىز بىلەن ئاتلىنايلى، تاجاۋۇزچى خىتايلارغا قارشى مۇستەقىللىق يولىمىزغا داۋام قىلايلى، قېرىنداشلار. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، ئەنە مەن بۇ يەردە ئابلىكىم كەلكۈن ئاكىمىزنىڭكى گەپلىرى ھەم نېمىنى قىسقىچە دەپ ئۆتتۈم. مەقسەت نېمە؟ بىرى ئابلىكىم كەلكۈن ئاكىمىزنى سىلەرگە تونۇتۇش، بىرى خىتاينىڭ رەزىللىكىنى سىلەرگە تونۇتۇش. دېمەك، بىز ئىنشائاللا تاجاۋۇزچى كاپىرلارغا قارشى ھەر ۋاقىت مەيلى ئېغىز بىلەن گۇۋاھلىق بېرىدىغان، مەيلى يولدا نامايىش قىلىدىغان، مەيلى قورال كۆتۈرۈپ خىتايغا قارشى كۈرەش قىلىدىغان، قايسى خىل ئىشقا ئىمكانىيەت بولسا، بىز شۇنى قىلايلى، سۆيۈملۈك قېرىنداشلار. بىر مىنۇت كەينىگە يانمايلى، بىر دەقىقە يانمايلى، يېنىش يوق. ئالدىغا ماڭايلى. ئىنشائاللا غەلىبە بىزنىڭ، سۆيۈملۈك قېرىنداشلار. مانا مۇشۇنداق ئابلىكىم كەلكۈندەك ئۈنلۈك سەنئەتچىلىرىمىزنى تونۇتۇش ئۈچۈن، ئالىملىرىمىزنى تونۇتۇش ئۈچۈن ھەم ئۇلارنىڭ داۋاسىنى قىلىش ئۈچۈن ھۆرمىتىنى ئاتلىنىپ كېتەيلى. سۆيۈملۈك قېرىنداشلار، گېپىم سەل ئۇزىراپ كېتىدىغان بولدى. مەن ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا 17 ياش ۋاقتىمدا بىر 12 دانە شېئىر يازدىم. ئۇنىڭ مۇزىكىنى تىرىشتى دەپ. ئۆزۈم بىر دەي چىقارماقچى بولدۇم. ئۆزۈم كىچىكىمدە بىر سەنئەتكە بىر ئامراقلىقىم بار ئىدى. ئەمما شۇنى سۇنغان ۋاقتىمدا مېنىڭكى بىر شېئىرىم خىتايلار تەرىپىدىن، نېمە دەيمىز، رەت قىلىندى. تەستىقتىن ئۆتەلمىدى. ئۇ شېئىر نېمە شېئىر؟ ۋەتەن دېگەن شېئىر. ئەمما باشقا شېئىرلار ئۆتتى. يەنى ئانام دېگەن شېئىر ئۆتتى، مۇھەببەت ۋە ھاكازا. شۇنىڭ بىلەن بۇ ماڭا بەك تەسىر قىلدى. توختا، بۇ ھەممە شېئىر ئۆتەپ، ۋەتەن دېگەن شېئىر نېمە ئۈچۈن ئۆتمەيدۇ؟ دېگەن بىر ئويغا كەلدىم. كېيىن مەن غۇلجىغا كەتتىم. غۇلجىغا بېرىپ، غۇلجىدا بىزنىڭكى بەك ياخشى بىر مۇسۇلمان قېرىنداشلار بىلەن تونۇشۇش ئارقىلىق، مېنىڭكى بۇ مېڭىۋاتقان يولۇمنىڭ خاتا ئىكەنلىكىنى، بولۇپمۇ مۇشۇ سەنئەت يولىنىڭ توغرىسى بار، خاتاسى بار، ئەمما خىتايلار توغرىسىغا يول قويمايدۇ ئەمەسمۇ؟ قىلىپ بۇ يولدىن چېكىندىم. كېيىن توي-توي كۈندە بولىدۇ. ئەلۋەتتە، توي-توي كۈندە ئۆزىمىزنىڭ مىللىي ئۇسسۇلىنى ئويناپ كەلدۇق. ئەمما ئەڭ ئاخىرقى قېتىم 2014-يىلى بىزنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ ئاتۇش شەھەر مەسچىت يېزىسىدا بىر توي بولدى. بۇ تويدا شۇنداق بىر كاللامغا بىر ئىش تەسىر قىلدى. يا بۇ خىتاي تاجاۋۇز كاپىر بۇ قەدەر زۇلۇم قىلىۋاتسا، تۈرمىلەردە لاگېر نۇرغۇن قېرىنداشلار يېتىۋاتسا، چەت ئەلدە نۇرغۇن قېرىنداشلىرىمىز ۋەتەنگە كېلەلمەيۋاتسا، خىتاي ئالىملىرىمىز، ئۆلىما زىيالىي سولاۋاتسا، بۇ قەدەر مۇسىبەتنىڭ ئىچىدە تۇرۇپ، بۇ تويدا ئۇسسۇل ئويناش قايدا مېنىڭ قولۇم بارىدۇ؟ دەپ، ھەرقانداق تويغا بارساق، بىزنى ئۇسسۇلغا، ناخشا، نېمە، ئاۋۇ سۆز قىلىشقا، بىر يۇمۇر سېلىشقا تەكلىپ قىلاتتى. ئەمما شۇ تويدا مەن چىقىپ تۇرۇپ، مېنى ئۇسسۇلغا تەكلىپ قىلىپ قويدى. چىقىپ دېدىمكى، سۆيۈملۈك قېرىنداشلار، خاپا بولماڭلار، مەن بۈگۈندىن ئېتىبارەن ھېچقانداق توي-تۆكۈن ئۇسسۇل ئوينىمايمەن، قول كۆتەرمەيمەن دېدىم. شۇنىڭدىن تارتىپ مەن تا چەت ئەلگە ھىجرەت قىلغۇچە بىر قولۇمنى كۆتۈرۈپ باقمىدىم. چۈنكى ۋەتەندىكى مۇسىبەت بەك ئېغىر كەلگەن. كېيىن چەت ئەلگە چىقتۇق، چەت ئەلدىمۇ بىر مەزگىل بۇنىڭغا يېقىن كەلمىدۇق. ئەمما كېيىن ئويلاپ قالدۇق. تاجاۋۇزچى خىتايلار بىرىنچى دىندارلىرىمىزنى يوق قىلدى، ئىككى سەنئەتكارلىرىمىزنى يوق قىلدى، ئالىم ئۆلىما زىيالىيلىرىمىزنى يوق قىلدى، بايلىرىمىزنى يوق قىلدى. شۇنىڭ ئۈچۈن تاجاۋۇزچى كاپىرلار نېمىنى يوق قىلغان بولسا، بىز شۇنى كۆكۈرتۈشىمىز، شۇنى راۋاجلاندۇرۇشىمىز كېرەككەن دېگەن تۇرۇپ كەتتىم، قېرىنداشلار. قارايدىغان بولساق، مەن خەلقئارادا پۈتۈن سەنئەت نېمىسىنى كۆزەتتىم. مىسال، ئەرەبلەرنىڭكى، ياۋروپالىقلارنىڭكى، پۈتۈن دۇنياغا قارىساق، ھېچقانداق دۆلەتنىڭ سەنئىتى، گۈزەل سەنئەت، ناخشا ئۇسسۇل ئۇيغۇرلارنىڭكىدەك، شەرقىي تۈركىستانلىقلارنىڭكىدەك مۇكەممەل ئەمەس. 12 مۇقامىمىز بولسۇن. شۇنىڭ بىلەن بىز سەنئىتىمىزنى ساغلام بولغان ھالەتتە، توغرا بولغان ھالەتتە، ھە؟ خۇددى پەيغەمبىرىمىزمۇ ھەر مىللەتنىڭ ئۆزىگە لايىق بىر كۈلتۈرى، ئۆزىگە لايىق بىر سەنئىتى بولىدىغانلىقى، ھەر يۇرتنىڭكى، ھەتتا بىر تويغا بېرىپ، نېمە ئۈچۈن سىلەر ناخشا ساز قىلمىدىڭلار، سىلەر سەنئەتخۇمار بىر خەلقتىڭلارغۇ دېگەنلىكلىرى بار، قېرىنداشلار. ئەنە شۇ پەيغەمبىرىمىز يول قويغان شەكىلدە، شۇ دائىرە ئىچىدە سەنئەتنى راۋاجلاندۇرۇشىمىز ھەم بۇنى يول كۆكۈرتۈشىمىزنىڭ كېرەكلىكىنى تونۇپ يەتتى. شۇنىڭ ئۈچۈن بولسا بىز تۈركىيەدە مانا بۇ سەنئەتچىلىرىمىزنىڭ داۋاسىنى قىلىش ئۈچۈن پۈتۈن سەنئەتكارلارنى بىر يەرگە ئەكېلىپ، بىر ئۆمەك قۇرۇپ، شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى سەنئەتچىلەر ئارقىلىق پۈتۈن تۈركىيەنىڭ 81 ۋىلايىتىنى چۆگىلەپ، گۈزەل سەنئەت ئارقىلىق زۇلۇم ئاڭلىتىشىمىزنىڭمۇ مۇھىم ئىكەنلىكىنى تونۇپ يەتتىم. ئىككى، ئالىم ئۆلىمالىرىمىز، زىيالىيلىرىمىزنىڭ زۇلۇمىنى ئاڭلىتىش ئۈچۈن پۈتۈن ئالىملارنى، زىيالىي ئۆلىمالارنى بىرلىككە ئەكىپ تۇرۇپ، ئەنە شۇ تەبلىغات ئارقىلىق، يەنى قۇرئان قىرائەت مۇسابىقىلىرىنى قىلدۇق، كۆردۈڭلار قېرىنداشلار. ئەڭ گۈزەل قىرائەت قىلالايدىغان قېرىنداشلىرىمىز ئوتتۇرىغا چىقىش ئارقىلىق، دىن بىلەن پەننى بىر-بىرىدىن ئايرىمىغان بىر شەكىلدە، مۇكەممەل بىر ھالەتتە پۈتۈن تۈركىيەنىڭ 81 ۋىلايىتىدە ئاينى پائالىيەتلەرنى ئېلىپ بېرىش ئارقىلىق بۇ زۇلۇمنى ئاڭلىتىشنى تېخىدىنمۇ يۇقىرى ماقامغا چىقىشنى ئۆزۈم ئويلاپ تونۇپ يەتتىم، قېرىنداشلار. بۇنىڭ ئۈچۈن پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلار، دۇنيانىڭ ھەممە يېرى قېرىنداشلار دەستەك بېرىش كېرەك، دۇئا بېرىش كېرەك، بۇنى قوللاپ-قۇۋۋەتلەش كېرەك، قېرىنداشلار. ئەسلى بىز بۇ تارىخىمىزنى ئاڭلىتىشىمىز، يەنى سۇلتان يۈسۈپ بۇغراخاننىڭ تارىخى، كۇرشاتنىڭ، ئوسمان باتۇرنىڭ كىنو فىلىملىرىنى چېكىپ، ئەسلى چەت ئەلدە ئىشلەپ تارقىتىشىمىز كېرەك ئىدى. بۇ ئىنتايىن مۇھىمكەن، قېرىنداشلار. بۇنىڭ ئۈچۈن نېمە كېتىدۇ؟ يەنە شۇ سېسىق ئىشتىقى ۋە سېمىيە ئىقتىساد كېتىدۇ. ئىنشائاللا بۇنى تاپقىلى بولىدۇ. بىز مانا مۇشۇنى ۋەتەندە قىلالمىغان بولساق، چەت ئەلدە قىلىش ئارقىلىق ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ داۋاسىنى ئاڭلىتىشتا ئەڭ يۇقىرى ماقامغا، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىشتىمۇ ئەڭ يۇقىرى ئۇسلۇب بىلەن، يۇقىرى ئۇسۇل بىلەن، يېڭىلىق بىلەن قىلىشىمىز كېرەكلىكىنى تونۇپ يەتتىم، قېرىنداشلار. ئەڭ ئاخىرىدا دەيدىغىنىم، ئالىملىرىمىزغا، ئۆلىمالىرىمىزغا، زىيالىيلىرىمىزغا ھەم ۋەتەننى خىتايلار سولىۋەتكەن شۇ مەرىپەتپەرۋەر، دىنپەرۋەر، ۋەتەنپەرۋەر بايلىرىمىزغا ھەم سەنئەتكارلىرىمىزغا، پۈتۈن خەلقىمىزگە ئىگە چىقايلى. ئاللا تائالا بىزنى ئاخىرەتتە ھېساب بېرەلەيدىغان، مەھشەرگاھتا ھېسابتىن ئۆتەلەيدىغان، ئاخىرەتكە بارغان ۋاقتىدا ئەجدادىمىز، قېرىنداشلىرىمىزنىڭ ئالدىدا يۈزىمىز يورۇق بولىدىغانلاردىن قىلسۇن. ئاللا بىر كۈن بولسۇن بۇرۇن ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلىشىمىزغا ياردەمچى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا.